بے موت مو تولائے کٹھا انسان ہزارے مان رگو ان دنیا میں اے دے سویا نادان ہزارے مان رگو جے راہ اجل کیں ورتیا ان بھوئے کئی بھی بھرتیا جے راہ اجل کیں ورتیا ان بھوئے کئی بھی بھرتیا ہی دھرتی تو کے پرتیا مہمان ہزارے مان رگو اک ساری رات نہ جھپکیا این شبنم شبنم ٹپکیا جے باکھ گھرے تھی بک تے زندان ہزارے مان رگو تو سارے کو بن سنجموا ہو رنجموا جے ہنجموا چھا پاپی پر کے پنجموا ارمان ہزارے مان رگو جو چنڈ اساں کے رات ٹھرے لے چانڈو کیے جو زہر بھرے آکیلو پویوں پہر پرے حیران ہزارے مان رگو توں چو نہ پوچھاں توں چو نہ لچھاں پر تو کھاں ہکڑی گال پوچھاں توں کہیں کہیں کے خاموش کندے اعلان ہزارے مان رگو ہی دور ایاز گزرنو آ پہنجو وارو ورنو آ ہی دور ایاز گزرنو آ پہنجو وارو برنو آ کو بارن تب برنو آ امکان ہزارے مان رگو